احنا عندنا on critique، عندنا واحد les critiques الله يبارك، بصح je fais pas attention. جيت نقول لك je te quitte، بزاف عليا انا نضريت في عشقك وصلت les limites. مرحبا بكم واضح، واليوم معكم فنانتكم اللي تبغوها وتحبوها bien sûr، الشابة دليله ميرسي. Je te quitte، جرحتني وشحال بكيت، ما تلومنيش وتقول انا اللي نسيت، حملت بزاف واليوم انا عييت. Bon، انايا الراي ما بديتهش بكري. بكري à l'âge de 3 ans كنت نغني normal، هادو les fêtes شوالا، من صغري نبغي نغني. من بعد à l'âge de 15 ans تعرفت ودرت ma première cassette ou plutôt. كيما مطاري ما عندي حتى حياة سيادة. مريولي مريولي معذبني، مريولي مريولي مش عمري. باش وحده تخرج تغني، قلناها لكم ونعاودها لكم، c'est pas facile، c'est très très difficile. ما نكذبش عليكم، تبدلت حياتي الشخصيه، parce que الاولى كاع الناس عارفين بلي le papa il était contre، وانا نقولها وناكد عليها، انا عمري ما هربت من دارنا، parce que كاين ناس هربتي من داركم، هربتي من داركم. Moi j'ai jamais quitté le nid familial، qu'on soit bien correct. معليش خلي طيحوا دمعات، الجرح يبرا، pour moi c'est une leçon. كيما نقولوا كاع الفاميليا تاعي، حبابي اللي يبغوني. انا ma grand-mère c'était ma complice plus que ma mère، plus que mes frangins، mes frangines، mon mari. ماشي من راجلي وقف حدايا، parce que vraiment وقف حدايا، il m'a soutenu jusqu'au bout. ندير ال courage وننسى اللي فات، الجرح يبرا، pour moi c'est une leçon. الاسم الحقاني انا دليله، ام لخمسة اطفال، متزوجة bien sûr. Je vis maritalement avec mon mari، ça fait 13 ans de mariage. نحب ma vie familiale، mon nid familial que je respecte beaucoup. Et هاد l'honneur que je dois bien sûr، كاع هاد le respect que je dois c'est à mon mari. جيت نقول لك je te quitte، بزاف عليا.